السلام علیکم سڄݨو، میں اپݨے پیارے بھرا جناب ریاض باقر مسواݨی صاحب دی دکان تے ڳئے ہیں۔ انہیں ساکوں ویلا بخشے۔ انہیں دی کمال محبت اور کمال شفقت ہے کہ جݙاں انہیں دی بہت بڑی دکان ہے کپڑے دی، اوندے پنج ست کاریگر ٻیٹھن، انہیں کوں آکھیس یار اساں آ ڳئے ہیں تے جیڑھے وسدے گھر توں اساں خالی ونڄے ہیں، مناسب کائنی۔ باقر صاحب نے آکھیا حاضر سئیں۔ باقر صاحب دے اعزاز وچ ہک بند اور اوندے بعد میں محترم کوں ویلا ݙیساں کہ میں دھاں ہاں کرب دے ماریندی، کہیں ٻال یتیم دی ٻاک ہاں۔ واہ۔ تصویر ہاں رل ڳئے قیس دی، میں تھل موئی دا حال ہلاک ہاں۔ آہا۔ کݙی سہرا کہیں دے ڳل دا ہاں، کݙی رلدی پیریں خاک ہاں۔ جیندے حال تے روہ وی رو ݙیندن، میں او عبرت غمناک ہاں۔ واہ، واہ۔ سڄݨو، تہاݙے بھرپور تاڑیں وچ میݙا پیارا بھرا جناب ریاض باقر کوں التماس کریساں، اپݨے خوبصورت کلام نال ایں ویڈیو کوں رنگ بھریسن۔ جناب ریاض باقر صاحب۔ بھن بھولا اپݨے مجنوں دا، ہن حاضر ہݙ اساں حاضر ہیں۔ آہا، واہ، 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 واہ۔ بھن بھولا اپݨے مجنوں دا، ہن حاضر ہݙ اساں حاضر ہیں۔ ہر حکم تیݙے کوں چم چیسوں، ہووے کھوہ یا کھݙ۔ واہ، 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 واہ۔ کائنات دے ݙکھ ݙے ٻدھ میکوں، ݙے سر تیں لݙ، اساں حاضر ہیں۔ جیویں باقر جیویں۔ ہیں حاضر باقر ہر ویلے، کہیں موڑ تے سݙ، اساں حاضر ہیں۔ بہت اچھے۔ ݙوہڑے توجہ چاہساں صاحب۔ بسم اللہ مرشد۔ ہن اوں انسان دیاں ٻہوں قدراں، جیڑھا ہر ہک ذات کوں جی آکھے۔ جیویں۔ جی آکھے اپݨے یاریں کوں، ول کل کائنات کوں جی آکھے۔ جیوو۔ ہووے ہر انسان دی مشکل وچ، سر آئے صدمات کوں جی آکھے۔ جی آکھے۔ میݙا باقر ہے انسان اوہو، جیڑھا ادھی رات کوں جی آکھے۔ زندہ باد۔ دوستو۔ زندہ باد باقر صاحب۔ غزل دی کوئی چنڳا شعر سݨا، غزل دی۔ غزل سݨا ݙیواں۔ من ٹھرسی۔ مزہ آ گیا۔ غزل کوئی سݨا ݙیو، سارے سدا بہار غزل۔ بے وفا دے ہجر کوں ہائے ہائے۔ ہنڈھا ݙتے سے خواہ مخواہ۔ ہاں۔ واہ وے اپݨے آپ کوں رلا ݙتے سے خواہ مخواہ۔ واہ، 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 واہ۔ منافقیں دے در تے ول درد چا کے ٹر پیوں۔ درد کوئی سݨیا نی ڳیا، سݨا ݙتے سے خواہ مخواہ۔ واہ، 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 واہ۔ معصوم ماں دے لال تیں ظلم کر تے بے گناہ، فرش نال عرش وی ہلا ݙتے سے خواہ مخواہ۔ مرشد بند ولا پڑھسو، شعر پڑھسو، واہ، واہ، واہ۔ معصوم ماں دے لال تیں ظلم کر تے بے گناہ، ہائے ہائے۔ فرش نال عرش وی ہلا ݙتے سے خواہ مخواہ۔ واہ وے اپݨے آپ کوں رلا ݙتے سے خواہ مخواہ۔ ستے کݙہیں بکھے نسے، اٹھے وی ہیں بکھے جے کر۔ واہ۔ خدا دی بارگاہ دے وچ گلہ ݙتے سے خواہ مخواہ۔ واہ، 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 واہ۔ واہ وے اپݨے آپ کوں رلا ݙتے سے خواہ مخواہ۔ بڑا معرفت والا شعر۔ واہ، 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 واہ۔ محسوس ساکوں اڄ تھئے افسوس گزرے وقت دا۔ جیویں۔ محسوس ساکوں اڄ تھئے افسوس گزرے وقت دا۔ قیمتی او وقت ہا ونڄا ݙتے سے خواہ مخواہ۔ ہائے ہائے، ہائے ہائے۔ شعر ولا پڑھو۔ واہ، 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 واہ۔ محسوس ساکوں اڄ تھئے افسوس گزرے وقت دا۔ واہ، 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 واہ۔ قیمتی او وقت ہا ونڄا ݙتے سے خواہ مخواہ۔ جیویں پیا باقر۔ واہ وے اپݨے آپ کوں رلا ݙتے سے خواہ مخواہ۔ اساں تہوں تاں رل ڳئے خدا دے در جھکے نسے۔ جیوو۔ شعر ݙیکھسو سر۔ بسم اللہ۔ خدا وی خود لکائی کھڑے بشر دے جرم کیتلا۔ بے شک۔ خدا وی خود لکائی کھڑے بشر دے جرم کیتلا۔ اساں تاں نہیں لکا سڳے، ݙسا ݙتے سے خواہ مخواہ۔ ہائے ہائے۔ واہ وے اپݨے آپ کوں رلا ݙتے سے خواہ مخواہ۔ بہت اچھے باقر، بہت اچھے، کیا بات ہے۔ اساں تہوں تاں رل ڳئے خدا دے در جھکے نسے۔ بے شک۔ بشر دے در تے سر باقر جھکا ݙتے سے خواہ مخواہ۔ ہاں، ہاں، ہاں۔ واہ وے اپݨے آپ کوں رلا ݙتے سے خواہ مخواہ۔ واہ، واہ، واہ۔ بے وفا دے ہجر کوں ہنڈھا ݙتے سے خواہ مخواہ۔ سڄݨو، اے سئیں جناب میݙے پیارے محترم یاراں ورگے بھرا جناب ریاض باقر سئیں اپݨی خوبصورت شاعری اختر عبرت دے چینل واسطے بخشیے نے۔ سڄݨو، ڈھیر سارے کمنٹس کریسو، لائک کریسو، شیئر کریسو، ٹلی کھڑکاوݨ نہ بھلیا کرو تاکہ ہر آوݨ والی نویں ویڈیو تساں سڄݨیں تک تہاݙی امانت پہنچدی رہوے۔ سو ایں ٹائم سرائیکستان زندہ باد، پاکستان پائندہ۔